واجہ دگہ براتے سوال کتا کہ زلزلہ، اگر زلزلہ ببیتیں یا کہ یک مردم امام یا کہ یک مردم فوت ببیتیں، اے بچا نماز مکمل کنگی یا کہ نماز ختم کنگی ہما جاگہ؟ جی، وقتی کہ انسان نماز شروع کو تو یک ہنچیں حادثے پیش کپت کہ آ حادثہ توکا انسان جان خطرے توکا۔ مثلاً آ ہمے لوگا نماز وانگا آس کپت، جی ہاں۔ یا زلزلہ بوگا انت تو ہو سکتا ہے کہ آ لوگ آئی سرا بکپی۔ بکپی، جی ہاں۔ اے حالت توکا یا نماز پروشگ لوٹی۔ اچھا، پروشگی۔ سمجھے نا؟ جی ہاں۔ مثلاً من نماز وانگا آیاں، من گنداں مارے گرمکے یک مردمے من کرا واب ہیں، جی ہاں۔ مارے پیداگیں آئی طرفا روگا ہیں، ہاں۔ و من نماز ہیں آ واب ہیں یا گرمکے روگا ہیں، آئی وارتیں تو اے حالت توکا من وتی نماز پروشاں و آئی پاد بکناں۔ پاد بکناں۔ سمجھے نا؟ یا ہما مارا برو ہم بکشاں، اے حالت توکا نماز پروشگی ہیں۔ پروشگی۔ سمجھے نا؟ جی ہاں۔ و اگر یکے نماز توکا ہیں تو آئی معلوم نہ بوت تو اچانک آسا گپت اور اچانک زلزلہ بوت تو ہما زلزلہ توکا موت تو آ انشاءاللہ شہید ہیں۔ انشاءاللہ، جی ہاں۔ جی۔ واجہ دگہ یک براتے سوال کتگا، آ گوشی کہ مسجد توکا ما کائیں نماز اولی صف کہ پر بیتیں، بعض مردم گوشی اولی صف پر بیتیں، یک پشتا یک مردمے بکش، یا کہ اکیلا پشتا بوشتی یا کہ یک مردمے بکشیتیں۔ جی، اشی توکا علماء کافی اختلاف ہے۔ ادا اے حدیث کہ مردمے چہ دیما پدا بکشی صفا، اے حدیث ضعیف ہیں، صحیح نہ ہیں۔ اچھا، ضعیف حدیث ہے۔ سمجھے نا؟ جی۔ اے ضعیف ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، صفان ڈک بکنے اور صفان توکا جاگہ خالی مکنے۔ جی۔ تو یک ما یک مردمے چہ پشتا کشان و، سمجھے نا، اے حدیث بالکل ضعیف ہیں، قابل حجت نہ ہیں۔ سمجھے نا؟ جی۔ تو یک صورتی ہمشیں کہ آ مردمانی درمیانا کمکے فاصلہ ہستیں، باید آہاں ڈک کنان بکن، پر وتا جاگہے بدنت و ترا جاگہ بدیائینی۔ ہاں۔ اگر اشی ہچ امکان نہیں، اگر چون جاگہ کہ راہی پچن کہ آ امام کشا شت و اشتاد کتکاں، راستیں کشا امام ایگا، تو ہمودا برو امام پدا کشا بوشتی گوں، ایوکا پشتا ما اوشتی۔ اچھا۔ بلے ہنچو کہ آدگہ مسلمان تکلیف مدن، اگر راہ کہ ہا زانک من سیدھا راہ گوش کت کناں، تا امام ایگا شت کناں۔ اور امام راستیں کش حالی انت، تو اودا ما اشتاد کت کناں، باید ہمودا برو تے۔ برابر امام ایگا؟ امام برابر بوشتی گوں۔ اچھا۔ سمجھے نا؟ جی۔ اگر اشی ہمیں امکان نہیں، سمجھے نا؟ تو گڑا ادا بعض علماء گوشی چونکہ نماز ہو واجب ہیں گو جماعتا، جی۔ اور صف توکا اوشتگ ہو واجب ہیں تو تکملہ واجب ہیں گو۔ جی۔ بل نو سمجھے نا دو واجب چون بکن گو، بلکہ شیخ ابن باز رحمت اللہ علیہ فتویٰ ہمشیں کہ آ گوشی گڑا ایوکا نماز موانی، پشتا انتظار بکن تاکہ امام وتی سلاما چکرینی، پدا ایوکا نماز بوانی۔ اچھا، پشت لینا ایوکا موانی۔ ایوکا موانی، پرچہ کہ اللہ نے فرمائے، لا صلاة لمنفرد خلف الصف۔ کہ ایوکے نماز نہ بیتیں پشتا سمجھا صفیگا ایوکا، سمجھے نا؟ تو بعض علماء گوشی کہ ادا ہما وقت کہ دیم صفا جاگہ بل تو ایوکا پشتا اوشتے، اے حکم عام ہے۔ اچھا۔ صفا جاگہ تو ایوکا پشتا اوشتے، ادا سمجھا تئی نماز نہ بی۔ جاگہ ہست تو اوشتاتگے تئی نماز نہ بی۔ اچھا۔ بلے جاگہ کہ نے، سمجھے نا، جاگہ نے نو تو معذور ہے۔ دیم صفا دگہ مردمے کشگ ءِ اجازت نے کہ حدیث ضعیف ہیں، صحیح نہیں۔ دیما امام ءِ روگ ءِ ہم تو اودا سمجھے نا مستر شت کت نہ کنے، راہ نیستیں وغیرہ نیستیں۔ گڑا اے حالت توکا تو مجبور ہے ایوکا نماز بوان، ادا تئی نماز قبول بی، پرچہ کہ تو معذور ہے۔ جماعت ختم بوگا بعد بلے؟ نہ، جماعت بگر گوں۔ بگر ایوکا۔ جماعت، اچھا، ایوکا۔ دگہ مردمے مکش، ایوکا جماعت بگر گوں۔ اچھا۔ سمجھے نا؟ ادا جماعت بگر گوں، ایوکا تئی نماز بی، اے ہما صورت تئی نماز نبی، اللہ نبی حدیث مطابق کہ صفا دیما جاگہ ہا گنجائش ہا، بل انگت تو پشتا اوشتے، ایوکا تئی نماز نبی۔ سمجھے نا؟ بلے گنجائش ہچ نہیں، بلکہ ادا صالح عثیمین رحمت اللہ علیہ فتویٰ ہمشیں اور شیخ الاسلام ابن تیمیہ وغیرہ کہ گڑا تو معذور ہے، ایوکا پشتا بوشت تئی نماز بی۔ شیخ ابن باز رحمت اللہ علیہ فرمانی کہ حدیث وجہ حدیث صحیح ہیں، لا صلاة لمنفرد خلف الصف، کہ اے پشتا صفیگا ایوکے نماز نبی، تو آئی اگر گنجائش ہچ نے امام کر رہوگے، او ادا صفا ہم گنجائش پیداگ نیستیں، توکا طرف جاگہ بدنگو، گڑا انتظار بکن تاکہ امام سلاما چکرنی پدا ایوکا نماز بوانی۔ بلے راجح ہما قول صالح عثیمین والا کہ بلے ادا بوشت۔ باز ٹائم وجہ ما زاناں کہ پشتا چہ دگہ مردم پیداکیں۔ ہاں، کموک انتظار کن، دگہ مردمے کہ کمو انتظار بکن۔ انتظار بکن۔ دگہ مردمے کہ گڑا سمجھے نا، ہمائی لوڑا ہمائی لوڑا پدا بوش گو۔ اچھا، صحیح۔ جی۔